السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم مختبرنا بعنوان Assay of Magnesium Hydroxide. So the aim of this lab or this experiment is to determine the quantity and the concentration of magnesium hydroxide in a sample by titration. فقبل ما ندخل إلى how to determine يعني determination of our compound اللي هو magnesium hydroxide in a sample ونعرف نوع التيتريشن اللي راح نستخدمه والطريقة راح نعرف بعض ال informations about magnesium hydroxide. فشو هو magnesium hydroxide؟ magnesium hydroxide with chemical formula اللي هي Mg OH by 2 with a molecular weight of 50.32 gram per mole. هو على شكل white or almost white fine amorphous powder. المغنيسيوم هيدروكسيد ممكن انه يحتوي أيضاً على مغنيسيوم اوكسيد or مغنيسيوم سلفيت، يعني ما يكون pure تماما وانما يحتوي على مغنيسيوم الاوكسيد وممكن المغنيسيوم سلفيت. Practically, solubility. It is soluble in water or not? It is not soluble in water, but dissolved in diluted acid, مثلا H2SO4. طبيعة solution مالته in water, it is alkaline solution. المغنيسيوم هيدروكسيد بصورة عامة لاستخدامات متعددة وممكن راح ناخذها بالسلايدات القادمة بالتفصيل. لكن من استخدام الجنرال يوز واللي معروف عنه انه يستخدم كانتا اسيد when used orally and commonly known as milk of magnesium اللي هو عبارة عن suspension of magnesium hydroxide in water وسمي بالmilk of magnesium due to it is appearance اللي هو يكون like milk-like appearance. هذا طبيعة الmilk of magnesium and طبيعة solution مالته قلنا it has a low solubility in water. هذا الملك of magnesium. زين ممكن أيضا نعطيكه osmotic laxative لأنه it has a laxative activity. magnesium hydroxide ممكن يستخدم as a food additive وممكن نعطيه في حالة deficiency state and as a magnesium supplement. بعدها خلي أشوف إنه شلون how magnesium hydroxide can be prepared. magnesium hydroxide can be prepared by precipitation by metathesis reaction اللي هو عملية تبادل المواد المتفاعلة. فهنا أنا عندي ما بين magnesium salt and sodium potassium ammonia ممكن hydroxide يعني magnesium salt مثلا يكون مثلا MgCl2 plus مثلا sodium hydroxide راح يعطيني magnesium hydroxide as precipitate. ممكن انه المغنيسيوم هيدروكسيد ينتج مني ايش؟ وخاصة اللي هو ناتشرال مغنيسيوم هيدروكسيد وين موجود هذا؟ exist in the form of بروسايد. البريوسايد او بروسايد اللي هي يستخدمها commercially as a fire retardant. يعني شلون مؤخر او مثبط للحرائق او النيران. وهذا ليش؟ لأنه because it is thermally decomposed يعني يصير عنده شنو عنده thermic decomposition at تقريبا درجة حرارة عالية اللي هي 332 درجة سيليزية ويحرر الواتر. اوكي؟ فيعني هذا الواتر that's released is شو راح يسوي؟ راح يخفق يعني مثل ما نقول يثبط او يخمد الغازات اللي ممكن انه تشتعل. وهذا راح نلقاه وين؟ نلقاه خاصة بالمواد اللي هي يضيفوها المن في صناعة الكيبلات يعني يستخدموها كعازل للحرارة أو النار. أيضا الناتشورال مغنيسيوم هيدروكسيد سوري الاندستريالي المغنيسيوم هيدروكسيد ممكن إنه على مستوى نطاق يعني الصناعات إنه مغنيسيوم هيدروكسيد is chemical produced from sea water or brine يعني المغنيسيوم كلورايد الموجود وين؟ موجود بالماء ماء البحر مثلا. ماء البحر راح يتفاعل ويا من مع اللايم اللايم اللي هي او اللايم ستون
اللي هي ال CaCO3 راح يتفاعل وياها ويكون precipitate اللي هو المغنيسيوم هيدروكسيد. فهذه هي نعتبرها أبسط طرق ممكن إنه for preparation of magnesium hydroxide. بعدها ننتقل المان إلى how it can be used، يعني شنو ال uses of magnesium hydroxide. إذا أخذت بالتفصيل بعض الفارماسيوتيكال uses and أو general uses of magnesium hydroxide، راح أشوف إنه magnesium hydroxide as a suspension in water اللي هو milk of magnesia يستخدم كأنتي أسيد orally. واللي نعرف إن الأنتي أسيد هي act as a buffering of HCl in stomach and act as laxative. هي هنا ال problem of magnesium hydroxide. يعني it is ideal، يعتبروه هو it is ideal أنتي أسيد، but الديارية اللي ممكن يسببها. لذلك to counteract this effect راح نعطي combination of magnesium hydroxide with aluminium، يعني combination antacid اللي هو تكون من magnesium hydroxide plus aluminium hydroxide. نعرف انه aluminium hydroxide causes what؟ causes the constipation. Can a simple mechanism about magnesium hydroxide and its uses as antacid. إنه magnesium hydroxide هو not absorbed by intestine، وإنما شو راح يسوي المغنيسيوم؟ يتفاعل مع ال HCl of stomach and then formed magnesium chloride، وهو هذا اللي راح يمتص and give its effect. And simple caution إنه المغنيسيوم hydroxide not uses in patient with the renal failure because it is excreted by the kidney. Magnesium hydroxide excreted by kidney. Another use, no, it is interfere with absorption of folic acid and iron. So it is, counterindicated with the patient that uses folic acid and iron supplement. Also, احنا ايش قلنا؟ قلنا انه magnesium hydroxide have laxative effects, so it causes diarrhea. So high diarrhea راح يسبب المغنيسيوم هيدروكسيد carry much of the body supply of potassium and تمنع ال هاي الدياريا أو هذا ال this use إنه تمنع شنو؟ تمنع ال extra potassium. Failure to take extra potassium ممكن يؤدي المن إلى muscle spasm or muscle cramps. Magnesium hydroxide and generally milk of magnesia ممكن إنه يستخدم ك deodorant underarm deodorant. Also, it is useful milk of magnesia or suspension of magnesium hydroxide in water useful in treatment of canker sore اللي هي أفطس ulcer أو أفطس sore اللي يسوينها لها داخل الفم. When used topically إذا استخدمها ايش topically. طبعا هي هاي شنو يستخدمون milk of magnesia with ما يسمى بمن بي البنادريل اللي هو ايش يسوي milk of magnesia it coat and protect the sore while البنادريل راح act as anti anesthetic يعني مخدر وانتي histaminic and what and reduce the inflammation case اللي ممكن تصير عندي. هنا عندنا بعض المستحضرات الـ pharmaceutical preparations or another اللي نستخدم بيها الملك أو سوري المغنيسيوم هيدروكسيد، مثلا هذا عندنا الميوكوجل اللي هو مغنيسيوم هيدروكسيد سوري اللي هو أنتا أسيد. هنا عندنا الكومبينيشن أنتا أسيد ألمنيوم هيدروكسيد مغنيسيوم هيدروكسيد as a tablet. And هنا عندنا أنواع من الديودورانت المستخدمين بيها المغنيسيوم أوكسيد. هنا عندي هذا الملك of magnesium وهنا عندنا another uses or of milk of magnesia with البنادريل for canker sore. So بعد ما تعرفنا على uses of magnesium hydroxide ننتقل المن إلى chemical principle or الذي راح نستخدمه is used for assay of magnesium hydroxide determination the quantity
and the concentration of magnesium hydroxide in our sample. Assay of magnesium hydroxide هو راح يمشي على أساس إنه acid base reaction in which standard acid is used. Okay. لكن شنو مشكلة magnesium hydroxide؟ Magnesium hydroxide is practically insoluble in water. ما يذوب أبد بالماء. لذلك direct titration السمبل تايتريشن راح يكون هنا بهالحالة is not possible يعني it's impossible ما أقدر أسوي. لذلك راح ننتقل المن إلى ما يسمى إلى نوع آخر من التايتريشن هو residual back or indirect titration. أوكي هذا نوع آخر اللي من أنواع التايتريشن يسمى يعني عندي direct والindirect. الindirect أو الباك تايتريشن. So الباك تايتريشن is carried out by dissolving the substance. يعني هذا يسمى بال principle of back titration اللي هو أساسا شنو إنه نذوب المادة اللي أريد أقدرها in accurately measured excess quantity of standard solution. يعني نذوبها بكمية خلينا نقول زايدة من ال standard solution اللي يكون معروف بالهم ال concentration. بعدين titrated the excess amount, the unreacted excess amount of what of the standard solution الأول مع إيش مع another standard solution يعني مع standard solution تاني. إذن هو هذا مبدأ the back titration, the principle of back titration هو هذا أساسه. يعني أساسه عندي two standard solution راح يصير مع المادة اللي راح أذوبها في the primary أو the first standard solution. ثم الـ unreacted excess of standard solution أول تتفاعل مع standard solution أو titrated against second standard solution. So what is the application of back titration؟ متى نستخدم الـ back titration؟ الـ back titration is usually carried out when the substance under estimation. يعني عند شنو؟ عندما تكون الـ substance لها كريتيريا معينة وكريتيريا معينة يمكن إنه أطبق الباك تايتريشن. من عندها أولاً عندما تكون السبستانس is insoluble in water مثل إيش مغنيسيوم هيدروكسيد كالسيوم كربونات فهذا إيش تتطلب إنه أستخدم الباك تايتريشن يعني لازم أذوبها بمن من excess amount أو excess concentration of standard solution حتى شنو حتى قلنا الذوب. ثانياً إذا كانت المادة fail to give a sharp end point ما تعطيني sharp end point عندما أضع الindicator ويعني ونستخدم for its determination direct titration اللي هي titration general titration. عندما تكون المادة أيضاً volatile like الأمونيا فهذه شرح يصير بيها هي volatile وأمونيا ممكن إنه شو يصير بيها it is lost during the titration. إضافة إلى ذلك عندما تكون ال substance react rapidly only in the presence of excess of standard solution يعني هي ما تتفاعل أبد أو ما تتفاعل بسرعة إلا إذا حطيت excess amount of standard solution مثل إيش مثل aspirin and lactic acid. أيضا إذا كانت المادة decomposed تتفكك when heated with standard solution heating with standard solution ممكن هاي المادة تتفكك مثل formaldehyde for its determination إيش راح يتطلب راح يتطلب إنه heating during titration. So إذا هي هذه general خلينا نقول rules for using of the or application of the back or residual or indirect titration يعني لازم تكون بال يعني it is based on the nature of substance طبيعة or type of substance.
شنو هو البروسيجر راح نمشي عليه؟ راح ناخذ dissolve your sample. اذا راح اخذ sample مالتي your magnesium اخذ يعني تقريبا خلينا نقول السامبل مالتي اللي هو احنا راح نحضره. طبعا راح نحضر اول شيء المغنيسيوم هيدروكسيد ذوبة ونكون شو نكون سسبنشن. اخذ من عنده مثلا 10 مل من السامبل مالتي اذوبه بمن ب 30 ملل اوف ديستل ووتر اند 20 ملل اوف واحد نورمال سلفوريك اسيد. اوكي بعدها راح نضيف الانديكيتر. الانديكيتر اللي هو راح نستخدمه هو مثل اورنج. So we added 2 drops of methyl orange solution. شو راح يكون اللون؟ يكون as a pink color. نعم مثل ما نشوف بالصورة انه هو تقريبا pink لونه وردي. قبل ما نسوي له titration. When it is titrated against one normal sodium hydroxide. قبل هاي النقطة اشرح اذا استبدا حسب تفاعل عندي مع المغنيسيوم هيدروكسيد وال H2SO4 راح يطلع اكو excess unreacted excess of H2SO4 اللي راح يتفاعل ويا من مع الستاندرد سوليوشن مع اللي هو والنورمال NaOH الموجود وان بيوريت. نسوي تايتريشن مع هذا التايترنت until reaching the end point إلى أنه يتحول اللون إلى نوصل إلى end point. وال end point مالتنا هي change of color راح يتحول من ال pink إلى yellow color بوجود ال أو باستخدام ال indicator اللي هو مثل ال orange indicator. أرجع للـ aim of our experiment is to determine the concentration quantity and the concentration of magnesium hydroxide in sample. شلون أحدد هسه هاي الكمية؟ أحددها quantitatively بالأرقام. تحدد أول شيء بحساب الكيميكال فاكتور. كيميكال فاكتور مثل ما تعلمناه شلون نحسبه بحيث يطلع إنه كل واحد مول of one normal sulfuric acid solution is equivalent to 0.0 29.16 جرام of magnesium hydroxide. اوكي هذا اللي هنا النقطة الأولى. اوكي تحققت زين. هسه النقطة الثانية correct the volumes of NaOH and H2SO4 solution used into one normal volume. هاي شلون؟ هنا أنا بالعملية ايش قلت؟ قلت إنه أنا أجيب المغنيسيوم هيدروكسيد أفعله مع one normal and H2SO4 an excess amount of H2SO4. بعدين ال unreacted اللي ما تفاعل مع ال H2 مع المغنيسيوم هيدروكسيد excess راح نسوي له back titrated with what with one normal NaOH. So بهالحالة كم حجم راح يطلع عندي؟ راح يطلع عندي ثلاث أحجام. الفوليوم الأول يعني من ثلاث أحجام أي حجم هم راح أعتمد كفوليوم أوف خلينا نقول الفوليوم اللي راح أقدر أعتمد عليه حتى نطلع شنو؟ حتى نطلع كمية المغنيسيوم هيدروكسيد سامبل. قلنا ثلاث أحجام. الحجم الأول يمثل حجم ال H2SO4 اللي ضفته بالبداية اللي ذوبت بيه خلينا نقول اللي ذوبت بيه ال H2 المغنيسيوم هيدروكسيد. خلنا فرضة 20 مللتر أو 30 مللتر. أوكي؟ زين. هذا ال H2SO4 مو كله استهلكت المغنيسيوم for its reaction with H2SO4. أكو جزء من عنده اللي هو unreacted excess راح شو نسوي له؟ راح يتفاعل مع ال NaOH حسب مبدأ التجربة حسب ال back titration principle. احنا سوينا له ويا من سوليوشن مالتي تايتريتد اجينست NaOH. سو ايش قد نزل من NaOH اللي تفاعل مع H2SO4؟ هذا راح يمثل الفوليوم 2. فرضا نزل 10 مللتر. سو من هذه العمليه عندي فوليوم 1 هو H2SO4 اللي انضاف بالبدايه.
10 مول من ال NaOH تفاعل مع H2SO4. سو ايش قد حجم ال H2SO4 اللي هو تفاعل ويا من مع ال MgOH by 2؟ اذا راح تبقى عملية شنو؟ عملية فرق. V1 ناقص V2 يساوي V3، وهو يمثل حجم ال H2SO4 اللي تفاعل مع our sample مع المغنيسيوم هيدروكسيد المادة مالتي. يعني مثلا فرضا قلنا احنا 30 ناقص 10 اللي هو الفوليوم 2 يساوي ايش قد؟ يساوي 20 مللتر. طلع مثلا عندي الفوليوم اوف H2SO4 consumed by او اللي استهلك او اللي تفاعل مع ال MgOH by 2 اللي ذوبت به ال MgOH by 2. بما انه يطلع عندي الفوليوم 3، فاذا راح يطلع عندي شنو؟ ال quantity of magnesium hydroxide in sample من معادلة الويت يساوي الفوليوم اوف فوليوم 3 سوري في الكيميكال فاكتور اللي طلعته بالبداية، راح يطلع عندي الكمية المغنيسيوم هيدروكسيد. كونستريشن ممكن اطلع به استخدام الويت بير فوليوم بيرسنت فور ديترماين ذا كونستريشن اوف مغنيسيوم هيدروكسيد بريزنت ان سامبل. وفي نهاية هذا المختبر طلابنا أشكر حسن إصغائكم، بالتوفيق.